امید کرتا ہوں گائز آپ سب خیر خیریت سے ہوں گے۔ تو آج کا ولاگ شروع کرتے ہیں۔ جیسا کہ آپ کو پتہ ہے آج عید کا دن ہے اور عید والے دن قربانی کریں گے جانوروں کی۔ تو آپ کو میں اپنے جانور بھی دکھاؤں گا کہ کون سا ہم نے جانور قربان کرنا ہے۔ وہ ہمارے گھر کا ہی ہے، ہم نے گھر میں ہی اس کو پالا تھا۔ اور مطلب گھر کا پالا ہوا جانور جو ہوتا ہے اس کی تو دکھ بھی ہوتا ہے، غم ہوتا ہے، خوشی بھی ہوتی ہے کہ گھر کا جانور ہم دے رہے ہیں۔ اور اگر آپ نے ابھی تک میرا چینل سبسکرائب نہیں کیا تو چینل کو سبسکرائب ضرور کر دیجیے گا اور ویڈیو کو ضرور لائک کر دیجیے گا۔ کمنٹ کر کے بتائیے گا آپ نے کس جانور کی قربانی کی ہے۔ اور آپ کو دکھاتے ہیں آج کی جو ہماری روٹین ہوگی، قربانی کریں گے اور بانٹیں گے۔ خیر مبارک۔ تیکوں عید مبارک پٹھان۔ ہاں۔ تریجی دفعہ۔ تریجی دفعہ۔ اے سی میرے ابو ہونی ہن، عید مبارک مل ڳئی سے۔ ابو پیسے عید دے۔ جی، ݙکھلا ہاں کرو۔ پہلے عید دے پیسے ول ݙکھیساں۔ خود جوان تھی، توں ٻڈھا تھی، عید بݨا کے ݙکھلا ہاں یار۔ پہلے میکوں عید دے پیسے ݙیو ہاں۔ کیرلے ملسن؟ مالک پیسے ݙیواں۔ عید مبارک بھائی جان۔ ہاں، عید تہاݙی مل ڳئی ہے۔ جی الحمدللہ نماز عید پڑھ کے آ چکے ہیں۔ تے سب توں پہلے میری طرفوں تہاکوں سب کوں دلی عید مبارک، عید الاضحیٰ مبارک۔ تے اوندے علاوہ جنہاں جنہاں بھائیاں نے قربانی دا جانور گھدا ہے، جنہاں جنہاں حصہ رکھایا ہوا ہے، تے انہاں دے اللہ تعالیٰ قربانی قبول فرماوے۔ ایں کولوں بعد سیواں کھاسوں، سیواں کھاوݨ کولوں بعد کپڑے تبدیل کر کے جانور کوں ٻاہروں گھن ویسوں، ٻاہروں جلے گھن کے ویسوں، اتھاں ونڄ کے انشاءاللہ قربانی کریسوں اوندی۔ اے ساݙا قربانی دا کٹا۔ ہاں بھائی، کیا حال چال ہے؟ تیار ہیں؟ تیݙے ٻوٹیاں، کلیجیاں، نلیاں، اے اساں کھاسوں۔ اے شودے پریشان ہن۔ ہاں جی، تہاݙا ول ساتھی قربانی کیتے تیار ہے، ٹھیک ہے؟ کیا ول آکھسو ایندے تے؟ اکھیں جھنج ونڄے پن؟ ہیں؟ قربانی کیتے سئیں اے والا جانور ساݙا۔ اے سئیں مریندے ساکوں، پہلی دفعہ آیا۔ نہیں مریندا، نہیں مریندا۔ نہ، مارے نہیں، شوق دا کھڑے۔ چلو جی، بس چلو۔ اچھا۔ انہاں کوں پہلے پتہ لڳ ویندے بھئی ساݙی قربانی تھیندی پئی ہے۔ ہاں جی۔ بقرا عید نہ ہوندی، تہاݙے چوں ہک ادھ سیواں والی عید ہوندی، ہک ادھ تہاݙے چوں قربان تھی ویا۔ چلو، چلو، چلو اڳاں۔ شاباش، شاباش پتر، تیݙی واری آ ڳئی ہے، تیݙی۔ حسن بھائی۔ جی، جی۔ کپڑے تبدیلی تھی ڳئی ہے؟ فل، پوری ݙنڈے آڑ تبدیلی۔ اے ݙیہدے پئے وے کپڑے عید دے لہیج ڳئن، قصائی اساں ویندے پئے ہیں قربانی کیتے۔ ہݨ پتہ نہیں۔ بندے صرف سارے ݙو دی انتظار کھڑن کہ آسن، اے پھریسن ہتھ تے ساکوں ہݨ اے پتہ کائنی اپݨے انگلی کپینے یا انہاں کوں کپینے۔ ہاں، اے ڳالھ، لیکن اے ڳالھ، ایکسپیرینس ساݙا ہے، ہر سال اساں جیڑھا نا چھکو چھک منڈو منڈ اساں جیڑھا نا کم چھکینے۔ اڄ ݙیہدے ہیں کیا تھیندے۔ کیا سین ہے، کیا سین ہے۔ کوہیسوں یا لتاں لڳسن یا کئی ٻئی شے۔ پکوڑے شکوڑے کھا گھدے سے۔ گرم تھی ڳئے۔ آہا۔ آہا۔ فائنلی جی، ٻہوں سارے گھنٹیاں دے بعد گوشت بݨ ڳئے، حالت خراب ہے، بالکل پسینہ ہی پسینہ۔ تے ہݨ گوشت وغیرہ سارا گھر چا آئے ہیں، ونڈیج ڳئے، الحمدللہ کوئی 5.5 مݨ، 6 مݨ گوشت نکلے، الحمدللہ ٻہوں اچھا۔ جلدا تو گوشت ہی رکھے نا۔ اے سئیں گوشت نکلے وے، ساݙے حصے دا گوشت، الحمدللہ۔ اے کلیجی میکوں لڳدے بݨدی پئی ہے۔ آہا۔ واری آ ڳئی ہے پاویاں دی۔ آوݨ سیت ابو نے پاوے چھل مچ ݙتے نی۔ کبوتر، چھوٹے کبوتر۔ الحمدللہ جانور قربان تھی ڳئے۔ پوری ݙیہاڑ دا تھکیڑا ہئی، میں آیا تقریباً 2 بجے اساں فارغ تھئے ہاسے۔ اوں کولوں بعد میں روٹی وی کشے کنے کھادی، تھکا ودا ہم بالکل، سفر کر کے آیا اسلام آباد توں مظفر گڑھ، بہت سفر کیتا ہئی، نیندری پوری کائنا ہئی۔ آوݨ سیت میں تاں ڳیام سم تے روٹی تیار کائنا ہئی۔ گھر والے میکوں ترے دفعہ اٹھایا، میکوں پتہ کائنی میکوں اٹھایا نے کائنی نے اٹھایا۔ تے ہݨ اٹھیاں، روٹی شوٹی کھادی ہامی۔ ہݨ کافی ٹائم تھی ڳئے، ساریاں کوں گوشت الحمدللہ ونڈیج ڳئے۔ اوں کولوں بعد تھوڑا جیہاں ٻاہروں ڳیا سے، موسم تھوڑا جیہاں اچھا بڑا ہئی۔ ہݨ رات the time تھیندا پئے۔ تے ہک چھوٹا جیہاں ولاگ بݨایا سے تاکہ تہاݙے نال اساں اپݨے شیئر کر سکوں کہ اساں کیا کیا اساں ایکٹیویٹیز کرینے ہونے عید آلی ݙیہاڑ۔ تے امید کرینا تہاکوں اے میرا چھوٹا جیہاں ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا ولاگ اچھا لڳے تے ویڈیو کوں لائک، سبسکرائب چینل کوں، تے کمنٹ ضرور کر کے ݙسیا کرو کہ تہاکوں ویڈیو کیں طرح دی لڳی ہے، ٹھیک ہے۔ باقی اللہ تعالیٰ تہاکوں بالکل خوش رکھے، آباد رکھے۔ میری طرفوں ہک دفعہ ول تہاکوں دلی عید مبارک۔ ہمیشہ ہسدے رہو تے مسکراندے رہو تے ساکوں وی اپݨے دعاواں وچ یاد رکھائے۔ اللہ حافظ۔